Happy birthday to Isa. Happy birthday, dear Isa. Happy birthday. ماشاءاللہ، ہمارا پتر کیک کھاسی۔ نائس، اسی کیک چنگا لگا۔ لو جی۔ السلام علیکم ویورز، امید کرنی ہے کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KB Family. اج نے ولاگ نا کرنے آغاز، اور اج نا ولاگ بالکل رات نے ٹائم اپر سٹارٹ ہونا پیا۔ تے اج نے ولاگ نا ٹائٹل تے تھمب نیل سب تکی تے سمجھی گئے ہوسو کہ اے انڈیڈ ایک بہت ہی سپیشل تے خاص ولاگ آ۔ ایک ولاگ جیہڑا تساں بھیناں بھرا بہت عرصے سو ویٹ کرنے پے ہو، تے یقین کرسو ویری ایموشنل ولاگ ہوسی، کیونکہ کل ہے محمد عیسیٰ نی، بلکہ کل نی، رات 12 بجے سی محمد عیسیٰ ہمارا 1 ایئرز اولڈ ہوئی جاسی۔ محمد عیسیٰ نی فرسٹ برتھ ڈے ہے، تے یقین کرسو، بلیو میں نہ کری سکنے کہ محمد عیسیٰ کی سال ہوئی گیا اس دنیا پر آیا ہوا۔ تے باقی اساں محمد عیسیٰ نی سیلیبریشن برتھ ڈے نی کل کرنی ہے، تے اساں رات نے ٹائم اساں آئے آں اپر ہال وچ، تے اساں کرنے آں، اساں کرساں کچھ ڈیکوریشن عیسیٰ نے پارٹی واسطے۔ تے پوری مکمل پریپریشن تے کل نا پورا دن انشاءاللہ تساں نال شیئر کرساں۔ اے ولاگ مس کرنے والا نہیں، تے ولاگ کی لاسٹ تک ضرور تکے۔ جیہڑے بھیناں بھرا ساڑے چینل پر نئے آئے، چینل کی لازمی سبسکرائب کرے۔ ہن اساں کرن لگے آں تیاری محمد عیسیٰ نی برتھ ڈے نی۔ تے سب سے پہلے اساں کرساں ڈیکوریشن۔ تے باقی جیہڑے اے شاپراں چ اے گفٹس ہے، اے جس لے ریپ کرساں اس لے تساں کی دساں۔ پر ڈیکوریشن اساں کرنی ہے تے اے اساں ڈیکوریشن سیٹ اساں آرڈر کیتا وا۔ میں یاد کونی رہی اس پیساں کتنیاں سن، پر پورا سیٹ اپ آ۔ تے ادھر اساں کچھ گلو تے بلون گلو اتھے نال رکھی ہوئی اسی جوڑنے واسطے، اور اے ہے ٹیبل کور۔ تے ہن اساں جلنے آں تے تساں کی وی نال نال دسنے آں۔ ادھر اساں ڈیکوریشن کھولی چکے آں، تے ادھر جسٹ نارمل بلون اور اے ہن ہیلیم بلون، تے انہاں نا بنسی ہیپی برتھ ڈے۔ تے ادھر اساں انہاں کی بلو کرساں، مطلب سسٹر کرنے پے۔ اے ویسے ایک نیا تے انٹرسٹنگ طریقہ میں تکیا ہیلیم بلون بلو کرنے نا۔ کیونکہ جیہڑے انگلینڈ وچ ہیلیم بلون ہونے نا، اساں انہاں سٹور آلے بندیاں کی دینے آں، تے او واللہ عالم پمپ نال کرنے یا کس نال کرنے، تے او پھر مڑی آئی جانے۔ تے اے تکو، پرائے نمی، اے تکی سکنے ہو، اے بن گیا جی برتھ ڈے نا اے، تے ہیپی نا اے۔ اور اس دیوار اپر اساں کی کرنی ہے ڈیکوریشن۔ تے لاسٹ ٹائم وی جس لے عیسیٰ نی پیدائش ہوئی سی تے اساں پارٹی کیتی سی، تے اساں اس سائیڈ اپر ڈیکوریشن کیتی سی۔ تے مڑی اساں فرسٹ جیہڑا بیک ڈراپ آ، او اساں لائی چکے آں۔ ٹائم تکی سکنے ہو تے نیرا غبار آ باہر، پچ بلیک ہے۔ ادھر ماشاءاللہ تکی سکنے ہو کہ دوسری سسٹر وی آئی گئے سے تے انہاں وی اے بلون سارے بلو اپ کری۔ حارث وی ہے، تساں وی بلون بلو کیتے؟ میں کیتے تے حارث کونی کیتے۔ اللہ، پھر تو کیا کرنا رہے با مکی؟ چل، برتھ ڈے کھانے واسطے تیار ہے کل؟ چنگی دعوت ہوئی جائے۔ عیسیٰ کیا پریزنٹ دیسیں؟ عیسیٰ کیا پریزنٹ دیسیں؟ آخ میں کل باساں۔ اے سرپرائز دیسی۔ اللہ ادھر اچھنا۔ پچھلی واری جس لے اساں برتھ ڈے کیتی سی عیسیٰ نی، تے حارث چاچو نال ڈڈیال گیا سا۔ کل جاسے یا کل سکول جاسے؟ دیہاڑی۔ ہن ذمہ واریاں پئی گئیاں نا، ہن سکول وی جانا پینا نا۔ نہیں تے پچھلے سال حارث، چوہدری چیئرمین حارث صاحب گیا سی ڈڈیال، کیک گھنی تے آیا سی۔ یاد ای؟ 30 روپے گھندی سی نا۔ ہاں۔ چلو ہن تکنے آں کلا نا کیا بننا۔ مطلب تو چھٹی کری نے کل سکولوں۔ ماشاءاللہ جی، فائنلی ساری ڈیکوریشن ہوئی گئی ہے کمپلیٹ۔ تکی سکنے ہو، ٹائم کیا ہویا؟ 7:10۔ 10؟ 7 بجے 10 منٹ۔ تے ٹائم ہوئی گیا 7 بجے 10 منٹ، ٹھیک ہے۔ تے اساں کمپلیٹ کری چکے ہاں، ہن میں تساں کی دسنی ہے دوروں۔ چیک کری سکنے ہو ڈیکوریشن ساری محمد عیسیٰ نی برتھ ڈے واسطے، ماشاءاللہ بڑی ہی زبردست ہوئی ہے۔ تکی سکنے ہو ہیپی برتھ ڈے لکھیا ہوا، بلون آرچ وی اساں بنائی کندا۔ تے میں محمد عیسیٰ کی چھوڑی آئی سی نیچے، اسی شاور کرائی تے سارا کچھ، تے او ہن سینے واسطے تیار ہوئی گیا۔ تے محمد عیسیٰ کی وی تساں کی چلی تے دساں کہ اج محمد عیسیٰ، مطلب رات 12 بجے محمد عیسیٰ نی برتھ ڈے آئی جسی، تے اس نے واسطے سپیشل نیو پجامز وی میں آندے سن، تے اسی تیار کری رکھی چھوڑیا۔ تے محمد عیسیٰ کی سوالی، پھر جیڑی کل نے کھانے نی تیاری ہے، کچھ میں راتی کری چھوڑساں، تے پھر باقی کل نے ولاگ وچ تساں کی دساں کہ کل مینیو پر کیا ہے تے کیا کیا بناساں، تے پوری پارٹی انشاءاللہ تساں نال شیئر کرساں۔ تے ہن چلنے آں نیچے۔ چائی کنا سارا کچرا تے جلنے آں بن۔ باقی کل نی جیڑی اتھا ہال نی تیاری ہے، کچھ صوفے سیٹ اساں باہر کڈنے، تے ٹیبل اساں ڈیکوریٹ کرنا۔ ادھر اساں ٹیبل کور وی آندے آ، تے ٹیبل کور وی لاساں، اس ٹیبل وی کچھ ڈیکوریشن کرساں۔ تے او ہن صبح ہوسی۔ مین کم سی ڈیکوریشن، کیونکہ او کل نہیں سا ہوئی سکنا، کیونکہ پھر اساں بہت زیادہ بزی ہوئی جائیاں، تے پھر اج راتی ٹائم سا تے اساں کری کندا آ۔ ادھر محمد عیسیٰ بھی تیار ہوئی گیا اپنے نیو پجاماز لائے تے۔ جی، کل عیسیٰ نی برتھ ڈے ہے۔ یا، ہیپی برتھ ڈے عیسیٰ۔ کل ہیپی برتھ ڈے کریے۔ ہاں محمد عیسیٰ۔ عیسیٰ۔ السلام علیکم جی، جیسا کہ تساں تکی رہے ہو، اج نا ساڑا جڑا ولاگ ہے، بڑا انتہائی خوبصورت ہے۔ ماشاءاللہ، اساں نے عیسیٰ نی برتھ ڈے نی سیلیبریشن جڑی ہے نا، او جاری و ساری ہے۔ تے اج 8 نومبر، تے یقین کرو، سال ہوئی گیا محمد عیسیٰ نی پیدائش کی ہویا وا، اور اج 1 سال نا پورا ہوئی گیا۔ ٹائم اتنا جلدی جانا، پتہ وی نہیں چلنا پیا۔ اور اج جڑا نا جمعے نا روز سا، جمعہ وغیرہ پڑھنے سوں بعد میں چلا گیا ساں بازار۔ بازار سوں مسیاں لونی واپس گھر پجے آں۔ ایک تاں میکی انٹرنیٹ نا پیکج ختم ہویا سا، او لوانا سا، تے پھر مڑی کے میں چانا سا کیک۔ تے کیک ہن کنی گیا، مسے مسے گھر پجے۔ یقین کرو کہ رستہ اتنا خراب ہے نا، کافی ٹائم لگی جانا۔ تے میں سوچنا سا، بڑا ڈر سا کہ اے نہ ہوئے کیک ہے نا جانیا وا سارا قیمہ بنی جائے۔ تے الحمدللہ کیک خیر عافیت نال پجی ہے۔ دسنے آں کہ کیک کیسا آیا تساں۔ ڈبے وچ کیک تاں انہاں میکی بائی تے دتا سا، پر اپروں پورا بند نے نہیں کیتا۔ اے تکو جی ماشاءاللہ۔ بند اس وجہ سے نہیں سی کیتا کیونکہ اے جڑیاں چیزاں ہیاں نا، اے ڈبے سوں اچیاں سیاں، پھر انہاں اس طریقے نال لائی دئی اوڑیا میکی۔ اے بند نہ ہویا تاں اتھوں بھجن وی نہیں لا۔ تے ویسے ہے ماشاءاللہ بڑا ہی زبردست ہے، ناں وغیرہ اس پاسے لکھیا ہوا، میں باہر کڈساں پھر تساں دساں۔ اساں انشاءاللہ کیک وی کٹساں، او وی تساں دساں۔ تے باقی کافی سارے بھیناں بھرا کمنٹ وچ ایک گل پچھسن کہ تساں محمد عیسیٰ نا چہرہ نہیں دسیا۔ تے میں ہر ایک یا میں ہن یاد نہیں رہی، کوئی تقریباً کوئی 7، 8 مہینے پہلے کافی سارے کمنٹ اچھنے سے، پچھنے ہونے سے بندے کہ تساں محمد عیسیٰ نا کدوں فیس دسو۔ تے میں اس لے دسیا سا کہ برتھ ڈے پر دساں۔ اس لے کیتا کہ تھوڑا اور محمد عیسیٰ بڑا ہوئی گیا نا، تے پھر انشاءاللہ دساں۔ ویسے تھوڑا تھوڑا تے ویڈیو وچ نظر اچھنا ہی رہنا آ، پر انشاءاللہ تھوڑا جہا اور سیانا ہوئی گیا، تے پھر جس طرح ٹرن لئی پیا، گلاں شلاں بان لئی پیا نا، پھر انشاءاللہ تساں کی دساں۔ ہن چلنے آں، تکنے آں باقی تیاریاں کتھے پجیاں۔ ادھر تکی سکنے ہو کہ اس سائیڈ پر کوکنگ شروع ہوئی گئی ہے، تے اس سائیڈ پر چکن آلا سالن تیار ہونا پیا۔ ہن چکن اپنا پانی چھوڑسی تے اے تھوڑا گلسی، اس ٹائم جی اساں اسی کڈی چھوڑساں۔ اور اس سائیڈ پر چولہے پر سسٹر تیار کری رہے چاول، تے ہن کیا کرسو؟ ہن ایک بریانی مسالہ ایڈ کرساں، تے پھر چنگے جڑا بھنساں بھنی، تے پھر پانی ایڈ کرساں۔ حسب ضرورت نمک ایڈ کری چھوڑیا، تے مسالہ ایڈ کری، تے پھر پانی ایڈ کری، تے باساں چاول۔ ٹھیک ہوئی گیا جی۔ تساں عیسیٰ نے برتھ ڈے واسطے ایکسائٹڈ ہو؟ میں بہت ایکسائٹڈ ہاں۔ لاسٹ ٹائم اس طرح محمد عیسیٰ نا فرسٹ ڈے سا، تے اج 1 سال نا محمد عیسیٰ ہوئی گیا۔ بالکل، تے تساں نی جاب کیہہ جی جائی رہی؟ بڑا عرصہ ہوئی گیا تساں ولاگ وچ کونی آئے۔ ماشاءاللہ، جاب بہت اچھی جائی رہی۔ میں بزی ہوئی گئی ہاں نا، ٹیچر ہوئے بندہ بزی ہوئی جانا۔ بالکل جی۔ دیہاڑی ساری سکول وچ ہو، پھر گھر اچھو، تے پھر بندہ ٹائرڈ ہونا، تے پھر ٹائم نہیں لگنا اتنا اگے پچھے پھرنے نا، ولاگ شلاگ بنانے نا۔ ادھر اساں بنانے پے آں چاٹ، تے احسن ماڑی ہیلپ کرنا پیا۔ تے ادھر احسن دہی ایڈ کرنا پیا، تے ادھر باقی آلو، چنے، کیوکمبر تے انینز او میں ایڈ کری چکی ہاں۔ تے ادھر املی سوس، اے وی ایڈ کرساں۔ تے ادھر نال چاٹ مسالہ، اے وی ایڈ کرساں۔ تے ہن میں اس وچ تھوڑا پانی ایڈ کری چھوڑیا، کیونکہ اس کی تھوڑا، اس نی تھوڑی لمپی تے تھک ٹیکسچر، اسی تھوڑا پتلا کرنا، ٹھیک ہے؟ تے احسن کیمرہ پر۔ تے میں اسی تھوڑا اسی مکس کرساں، تھوڑا اس نا ٹیکسچر سموتھ کرساں، تھوڑا جہا تھن کرساں، اس بول وچ مکس کری تے پھر اساں اس کی ایڈ کری چھوڑساں باقی نے مکس نال۔ ادھر میں املی سوس اور چاٹ مسالہ بھی ایڈ کری چکی ہاں، تے ہن اسی کرساں مکس۔ چاول نا پانی ہن ڈرائی ہوئی گیا، تے ہن اسی بس جڑا باقی پانی رہنا، اے ڈرائی ہوسی تے پھر اسی دیساں دماں۔ ایہدے وچ سارا بنی گیا، بریانی بھی تیار ہوئی گئی۔ ادھر سارا چکن نا سالن بھی تیار ہوئی گیا۔ ادھر بھی دن نے ٹائم ماڑی چاٹ بھی ہوئی گئی سی تیار۔ فائنلی جی میں وی تیار ہوئی گئی ہاں، عتیق تے محمد عیسیٰ وی تیار ہوئی گئے۔ او میں تساں کی اگے چلی دساں۔ تے ہن اساں اپر آئے سیاں، کچھ اساں کی ارینجمنٹ کرنی، کچھ ٹیبل وغیرہ اساں کی لانا، تے پھر اتھے لاساں کیک وغیرہ، ٹھیک ہے۔ تے ہن اساں اندر جلنے آں تے تکنے آں کہ ادھر کیا ہوئی گیا۔ ادھر محمد عیسیٰ وی اپر آیا وا۔ لو جی، ٹائم جڑا نا او شام نا ہوئی گیا تے اس لے تیاریاں شیاریاں مکمل ہیاں۔ نفیسہ تے عیسیٰ وی تیار ہوئی گئے وے۔ چلو جی، کیک نی کرو انباکسنگ۔ کیک بچی گیا، میں سوچنا تھا یہ نہ ہویا کچھ بھجی نہ جائے۔ روڈ وی ساری ماشاءاللہ۔ عیسیٰ رونا کی ہے، تو آدھا کیک کٹو لگے اساں۔ ویری نائس۔ ہیپی برتھ ڈے محمد عیسیٰ۔ واو، ویری نائس۔ نائس ہے۔ عیسیٰ، پسند ہے؟ اے عیسیٰ، اے کھاسیں؟ کھاسیں عیسیٰ؟ گڈا تکنا۔ اے گڈا کنسیں اپروں؟ تہاڑے ہتھ لگنا عیسیٰ۔ اے گڈا۔ اے، اللہ لائی تو ہی دے سب دی۔ ٹیبل نی سیٹنگ جڑی ہے نا، وہ چینج۔ پہلے نا بہت بڑا ٹیبل سا۔ وہ نکا ٹیبل۔ ہاں، پہلے ٹیبل۔ اتھے کیا پتہ لگسی کہڑے گفٹ کہڑے؟ مطلب کھول کے تاں پتہ لگسی نا۔ مام نی طرفوں کرے۔ چلو، یہ مام کیا ہے؟ بیٹھ نہیں سمجھ۔ اے نہیں پتہ لگی گیا۔ چلو جی، اے طرح رکھی چھوڑنے آں۔ اے طرح رکھی ہوگا۔ نہ۔ اس طرح رکھو۔ اے۔ اس کی تھلے چھوڑو۔ اچھا، سامنے۔ ایکول کونی آ۔ ایک سائیڈ۔ فوٹو وغیرہ اساں بنائی چکے ہاں، تے یقین کرسو، اے سیٹ اپ میکی بہت زیادہ نائس لگنا۔ کیا خیال ہے تساں؟ تے راتی تک کون سو؟ میں ہونی تکیا سا جس لے کیک آندا، اس ویلے تکیا۔ باقی ویڈیو تکی سی، پر ماشاءاللہ زبردست ہوئی گیا۔ اور مزے نی گل ہے کہ کیک وی صحیح انہاں نال میچ کری گیا۔ میں سوچنا تھا شاید تھوڑا کلر کیا پتہ لائٹ جا ہے، پر زبردست اس نال میچ ہوئی گیا۔ بالکل جی، ادھر محمد عیسیٰ نے گفٹ وی ہوئی گئے، او وی کیک کٹی تے محمد عیسیٰ کھولسی، تے تساں کی وی نال نال دساں۔ ولاگ نیکسٹ چیز دسے ہے نا۔ نیکسٹ دساں؟ ہاں، چلو ٹھیک ہے۔ اس کی اتھا کری اور ساڑا نیکسٹ ولاگ وی پھر ساں دو بندے اے آنا میں ہن کھولساں۔ کیک کٹو جلدی جلدی۔ ہالا، چلو کیک لے۔ چلو اسی جلاؤ نا کینڈل۔ چلو کینڈل لانے آں۔ بلو والا لاؤ نا۔ کینڈل لانے آں اساں، اے لو جی۔ Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Isa. Happy birthday to you. بس، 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 بس۔ آ، کٹن گیا، کٹن گیا، کٹن گیا، کٹن گیا۔ ہن عیسیٰ پتر کی اساں دیساں نا کیک، اے تکو نا۔ میم کاچو۔ کیک سی، ماشاءاللہ، ماشاءاللہ، ہمارا پتر کیک کھاسی۔ نائس، جی کیک چنگا لگا۔ لو جی۔ ہاں، ہاں۔ اے کیاں کھادے؟ اور کھاسے۔ چلو جی۔ اے، تالیاں۔ ہن تالیاں مارو، تالیاں مارو۔ یہ کرو، یہ کرو، عیسیٰ یہ کرو۔ اے سی ساڑی اج نی ویڈیو، اور امید کرنے آں کہ ویڈیو تساں پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی، ویڈیو لائک شیئر لازمی کرے، اور جیڑے بھین بھرا ساڑے چینل پر نئے آئے، چینل کی سبسکرائب کرنا نہ بھولے۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو تساں نال ملاقات ہوسی۔ دعائیں ضرور یاد رکھے اور دعا کرنے اللہ تعالیٰ تساں شاد اور آباد رکھن، دنیا اور آخرت نی تمام تر کامیابیاں دین، جتنے تساں دکھ درد تکلیفیں اللہ تعالیٰ تساں انہاں سوں جلد از جلد نجات عطا کرن۔ دیو می اجازت، اللہ سوہنے نے حوالے۔